کیونکہ دنیا دارالعمل ہے اور جو کجھ اتھائیں کریسوں اڳاں اوندی جزا ملݨی ہے۔ وقت دی قلت ہے، مختصر حاضری ہے۔ اللہ نے قرآن وچ ارشاد فرمایا، ورفعنا لک ذکرک، محبوب اساں تہاݙا ذکر تہاݙی ذات کیتے بلند فرمایا۔ سبحان اللہ۔ تہاݙا ذکر تہاݙی ذات کیتے بلند فرمائے۔ حدیث قدسی ہے، حدیث قدسی او ہوندی ہے کہ فرمان خدا دا ہووے، زبان مصطفیٰ دی۔ فرمان خدا ہووے، زبان مصطفیٰ ہووے۔ قرآن جیڑھا ہے، او الفاظ ہن، زبان مصطفیٰ او وی قرآن ہے۔ وما ینطق عن الہویٰ، میرا محبوب جو کجھ فرمیندے، او کوئی وی لفظ ایسا نہیں کہ جیندی، ان ہو الا وحی یوحیٰ، اللہ دا قرآن جیندی جیڑھا ہے تعریف نہ بیان فرما۔ اللہ وحی فرمیندے، محبوب اوہو کجھ فرمیندے۔ اذا ذکرت ذکرت معی، محبوب جتھاں جتھاں میں رب دی ربوبیت دا ذکر تھیسی، اتھائیں اتھائیں تیں مصطفیٰ دی مصطفویت دا ذکر۔ سبحان اللہ۔ وقت دی قلت ہے، جتنا وݙا ناں اتنا وݙا چرچا۔ غریب دا ٻال پیدا تھئے، اماں بابا خوش تھئے۔ کہیں اچھے دا پیدا تھئے، چاچے مامے خوش تھئے۔ کہیں لیڈر the ٻال پیدا تھئے، ورکر خوش تھئے، ووٹر تے سپورٹر خوش تھئے۔ کہیں دنیا دار دا، جیویں مالدار ہے، عہدیدار ہے، وزیر مشیر ہے، جیویں جیویں ودھدے ویندا، لوک خوش تھیندے ہن ویندے۔ اے او سردار ہے جیڑھا درِ یتیم ہے، مکہ دی سرزمین دے پیدا تھیوݨ والا ہے، آمنہ دا لال ہے، جیندا میلاد عرش تے۔ اے او محبوب ہے کہ اللہ فرشتیاں کوں فرمیندے، ونڄو جھنڈے لا ݙیو، ونڄو میرے محبوب دے ذکر خیر کرو، ونڄ کے تساں قیصر و کسریٰ دے اتے جھنڈے گاڑ کے آؤ، کیونکہ وجہ کیا ہے کہ میں رب جیڑھا ہے، ایندا رب میں ہاں، ایں مصطفیٰ دا رب میں ہاں، اے میرا محبوب ہے، ایندا ذکر میں کرواوݨے، ایندی شان میں بلند کرواوݨے۔ ورفعنا لک ذکرک دے اتے چند ہک ڳالھیں۔ کہیں دا ذکر کہیں وجہ توں ہوندے۔ اگر کوئی وزیر اعظم دے گھر نوکر ہے تاں اوندی شان وزیر اعظم دے وجہ توں، وزیر اعظم ہاؤس دے وچ رہوݨ دی وجہ توں ہے۔ کوئی ایویں ہے، لیکن میں تہاکوں ݙساواں، اماں حلیمہ دے نال کئی دائیاں آئیاں ہن۔ کتنیاں دائیاں آئیاں ہن؟ کئی دائیاں آئیاں ہن۔ کہیں دا کوئی ناں یاد ہے؟ کہیں گھر وڑی ہووے، اوں گھر دا پتہ ہے؟ ٻال چا کے ڳئی ہن، کئی ٻال مکے دے وچوں چا کے ڳئیاں ہن، نہ دائیاں دا پتہ ہے، نہ ٻالاں دا پتہ ہے، نہ علاقے دا پتہ ہے، نہ خاندان دا پتہ ہے، نہ قبیلے دا پتہ ہے۔ حلیمہ، تیری شان توں قربان ونڄوں، تیرے قدر توں قربان ونڄوں۔ توں مٹھے مصطفیٰ کوں چا ڳئی ہیں، اڄ وی تیرا ناں زندہ ہے، تیرے قبیلے دا ناں زندہ ہے، تیرے خاندان دا ناں زندہ ہے، تیری خدمات زندہ ہے۔ جتھاں جتھاں میرے مصطفیٰ دا ذکر تھیندے، تیرا ذکر ضرور تھیندا ہے، کیونکہ محبوب دی ماں جو توں رضائی۔ ورفعنا لک ذکرک، جیڑھا محبوب دے نال وی لڳ ڳئے، محبوب دے نال نسبت لڳ ڳئی ہے، اوندا ذکر وی بلند تھی ڳئے۔ لہذا اساں وی حضور دا ذکر کریندے ہیں، اساں حضور دا میلاد منیندے ہیں، اساں حضور دا ذکر خیر کریندے ہیں، تے یقیناً ساݙا ذکر وی اللہ عرش معلیٰ دے اتے نورانی فرشتے دے وچ کریسی۔ او میرے نورانی فرشتے، ݙیکھو، میرے بندے میرے محبوب دا زمین تے ذکر کریندے، تساں عرش تے انہاں دا ذکر کرو۔ وما علی الا البلاغ المبین۔